خوشا خزمت خواهم دوستان گرم خواهم سرا بریز یاریا بریز سرها سرها ناصر مانی مانی فرهنگی که خوشا مانی خواهم دوستان گرم خواهم سرا بریز خیلی خوشی نحن صافي حاجي سرها ناصر میگوده تمایی میبانم سامون گرم خواهم رز سلام خیلی خوشی سلام ری گداریان جمیل آقا بباری کیفتیانش سرخطان سیمین کمک تمایی میبانان سرگوانی خالی حکیم خوشی آمان نیسته که خوشی رئیس سی ساتون گلریان سلام ری گداریان جمیل آقا. یا یا مختاری سرخطان سرگوانی خالی حکیم که خوش امره عثمان سامون گلریان سلام ری گداریان مختاری یاریا آمین سامین رئیس دراهی سرخطان جمیل آقا چوب عطایی میمانی کیفتیانش سامون گلریان رئیس سلام یاریا امره مختار مختار امام حسن سرخطان که خوش امره عثمان که خوش امره نیسن سامون گلریان سلام ری گداریان مختار. آها. Thank you. خان صابوني كنت كان سلامريس يا مامي الصبي سليمان سيخة سيخة يا خان عقيد سلامة تبعي ميمونا ريزو سلامة يا مامي الصبي سليمان. She was there. Bacı يا منصور عثمان سماي سفر سرون يا مختار السيف باب خوش محمدوي رئيس السلام ودري عمر منصور يا خالد سماي سفر سرون يا مختار السيف رئيس السلام سفر فانيسان سفر سيمini بلند تمايني بركة پاشان برای عثمان. Benim şimdi gene diyor sıram reyko derya sefer. Onur Regulan Sekodron Ahmet Sabay Ozan Öğrenin Resul Sınav Derya Onur Regulan. Sıram reyko derya Kadir Şahbaz Serkodron Seydini Bugün Tamayını Barake Paşam Ona Destek Paşam Rey Osman. İstanbul'un gene diyor sıram reyko derya Kadir Şahbaz Teskini Avgı سرقد سرگانی مختار اسم و جمع علاوی که خوشم رای عثمان سامنی گنه دیار اسم یاری آمان سمای رئیس سرقد سرگانی مختار اسم سلام دیار بدون و میمانان این سامنی گنه دیار اسم برس یاری شیخ حسین اسم سرقد سیمین گمده که خوشم برای عثمان سامنی گنه دیار اسم برس عاصم عبدالله سرخبران که خوشم عثمان صدری که ندیار سلام علیکم دریا عثمان سمای حاسم. یارم ای سرخد سگان یا ما بخوان این شمیون که ندیار سلام علیکم سمای سرحال بر سما خانه سمای سرخد سگان یا مختار سم حاسم بینام دنیا میبانان دوستان که ندیار سلام علیکم دریا سرحال. یاریا سمای ناستان سرخدران کما بشی که ما مستگازی داره دست خوشت کمه همین بادی شر پردوکسیون دوستان منو که ندیار اسلام رس. İçin Allah serçiyane Yallah serçiyane İçin Allah serçiyane Yallah serçiyane Şıkavicim şiire Evveş kallam deynay Evveş kallam deynay Evveş kallam deynay Evveş kallam deynay. یاری آمده مصدوم عثمان سمای سرخدا سیمینه گمده bütün önemli jübilesi Yunus ve Musaman Resul Selam Gönder Osman Samay یاری عزیز سعید سرخدا که خوشما میخوا عثمان رسول سلام gönder bre عزیز. یاری Ramazan Kudüs سرخدا سرگان یا مختاریسه که خوشما عثمان میخوا 5 milyon gene diyor sıra buraya gönderiyor Ramazan Kudüs. یاری درای هفان مختار المد سرخدا سیمینه گمده تبایی میبانان که خوشما میخوا عثمان 100 milyon gene diyor sıra buraya gönderiyor هفان. یاری حاسم عبدالله سرخدا سرگان یا مختار اسم Yunus ve bu zaman 5 milyon gene diyor sıra buraya gönderiyor buraya Hasim. Evveli Ferhat Osman Sabah Serhat'ın sevgini boyunda bütün anlayılan Reis-i Sıra gönderiyor Ferhat. İçin Allah serçiyane Kor berda ser buhara İçin Allah serçiyane Kor berda ser buhara Şıkavicim şıkavicim şiire Evveş kallam. خاطر سيبني قمت تبعي ميمانون صادري جندول سرابريس وشكا بكين وشكا مبيلان سرخاطر سيبني قمت تبعي ميمانون كيف خشو من بابا خان صادري جندول سرابريس ودريا وشكا مبيلان دنیا بابا سمانی سرخاطر سيبني مختار اسم حاصل من مدينة ميمانون صادري جندول سرابريس ودريا بابا سمانی خانه سمانی برای لقمان سرخاطر سيبني قمت مدينة ميمانون صادري جندول سرابريس ودريا برای لقمان خانه سمانی خانه سمانی رحمسان سرخاطر سيبني مختار اسم مدينة ميمانون صادري جندول سرابريس ودريا خانه سمانی رحمسان. صباي من صباي برهان سخط سگون یا مهمانی صبنو گند یار سرابرس مختاری سخط سگون یا مهمانی صبنو گند یار سرابرس من صباي سلیمان سخط سگون یا مهمانی صبنو گند یار سرابرس من صباي حسن ردین سخط سگون یا مهمانی سلامت صباي میبانون دو صبنو گند یار سرابرس یا من صباي حسن ردین اسگینی مهمید سخط سگون یا مهمانی که خوشم مصانه خوان صبری کنه گوز. يا. Yo Serdar Kemal Sefada Sevan Kemal Mehmet Mehmedi Resul Sırat Derya Serdar Kemal Miraden Yo Miraden Miran Miraden Saniye Mehmedi Sefada Sevan Mehmedi Ke Paşaman Mehmet Dostan Gelen Yuvarı Sırat Derya Miran. Ezina. Thank you. خاطر گرد دیار سلام ایگا دریا خوشکا قدم. سلام ایگا دریا حاجی حاجی سر خاطر سر گمانی مصطفی خان احمد جمعه عبداوی صدر گرد دیار سلام رئیس. Sabah. سلام قدر يا بريد سليمان.